میرے دوستو، السلام علیکم۔ میرا تعلق ڈسٹرکٹ ڈیرہ غازی خان سے ہے۔ میرا نام جاوید اقبال ہے۔ میری کاسٹ بزدار ہے۔ موسٹلی دوست مجھے بزدار کے نام سے جانتے ہوں گے۔ اور میں کبھی اسٹیج پر نہیں آیا، آج موقع ملا ہے۔ میری مادری زبان جو ہے وہ ہے بلوچی، اس وجہ سے اردو بولنے میں مذکر اور مؤنث کا غلطی ہو جاتا ہے، تو لہٰذا سوسائٹی کی جو زبان ہے وہ ہے سرائیکی۔ میں سرائیکی بول سکتا ہوں سر، اجازت ہے؟ جیسے آپ کا دل کرے، جس میں آپ ایزی فیل کریں۔ میں نے گریجویشن کی ہے، وہاں پر ہم ایک پوئم پڑھتے تھے، اس کی کوٹیشن تھی، "A thing of beauty is joy forever." ہر بندے کا ہابی ہوتا ہے، میرا ہابی ہے سرائیکی پوئٹری۔ پوئٹری کی ویسے تو مختلف اقسام ہیں، بہت سے پڑھے لکھے بندے ہیں، جانتے ہوں گے۔ کلاسیکل اور رومانٹک ہوتی ہے۔ کلاسیکل کو اردو میں نظم کہتے ہیں، رومانٹک کو غزل کہتے ہیں۔ اردو میں اس طرح، انگلش میں اس طرح ہوتا ہے، سانیٹ ہوتی ہے، کپلیٹ ہوتی ہے، پھر اس طرح ہوتے ہیں۔ اور کلاسیکل ایک نظم ہے سرائیکی کی، میں وہی سنانا چاہتا ہوں۔ میری کوشش ہوگی سب سے ان الفاظ کو سمجھنا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو اے سی آلی مسیت ہووے، قالین ہوون، سنگ مرمر، تݙاں نمازاں قبول کریساں۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو اے سی آلی مسیت ہووے، قالین ہوون، سنگ مرمر، تݙاں نمازاں قبول کریساں۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو غلاف کعبہ تے چاڑھو سونا، یا کہیں ولی دی مزار اتے چڑھاؤ چادر، یا دیڳاں ونڈو، اے ڳلو ننگے، اے پیرو واݨیاں کوں چھوڑ ݙیوو، کروڑ ݙیوو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھیا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا جو رات ساری سپیکراں تے تفرقے آلے بیان کرو نہ دھیان کرو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا مسجد دے رہݨ والی چودھار، اے میݙی غریب خلقت، ڄہاڑی پورھے توں تھک کے ول آوے، رات ساری جڳائی رکھو، جہان سر تے اٹھائی رکھو۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا۔ کݙاہیں وی میݙے خدا نی آکھا، مگر اتھوں دا سارا نظام الٹا ہے، تمام الٹا ہے۔ جے کوئی غریباں دا حق چا مارے، گواٹی بکھا سمدا ہے تاں سمدا رہے، ساݙا کیا ہے؟ جے کئی پیو دی جوان دھی دی جوانی الانگی تے ڳلدی پئی ہے تاں ڳلدی رہے، ساݙا کیا ہے؟ اتھوں دے حاجی سارے نمازی فقط ایہو اکھیندن، ایہو ݙسیندن، خدا دی خلقت خدا دے ذمے، ہر کئی اپݨا اپݨا دھیان کرݨا ہے۔ خدا دی خلقت خدا دے ذمے، خدا دی خلقت کوں چھوڑی رکھو، جھا جھا تے مسیتاں جوڑی رکھو۔ آخری، جیڑھے ویلے دشوار رستے توں گزر ویسوں اساں، Don't judge by appearance but judge with right judgment. وہ تھوڑا بہت میں یار پڑھیا ہوا ہوں۔ مختلف، mostly people have opinion about me because I have mustaches and beard, I look like a brutal. It doesn't matter, I follow the cultural perspective, so that's why I have this type of personality. اور لاسٹ میں ایک دو ورسز ہیں۔ جیڑھے ویلے دشوار رستے توں گزر ویسوں اساں، اے دھوڑ چرخ تئیں ساݙے قصے سݨیندی رہ ویسی۔ بعد ساݙے، ساݙے پیرے نہ مٹاویں اے ہوا، ساݙے پیرے چرخ تئیں دنیا ڳولیندی رہ ویسی۔